يعني فينا خلطنا المرة اللي فاتت. Donc, on a l'exercice 1, l'exercice 2, l'exercice 3, مازال 4, كملنا 5. خلطنا في 5 ولا؟ Voilà. Voilà le protocole de transmission qui a été défini par l'émission de 3 trams. On bat d'acquittement sur ces 3 trams. Voilà. On a la durée de l'expédition confirmée d'une trame, on l'a calculée. Et ensuite, la question était la durée totale de transmission d'un message de 1 mégaoctet. Ça, je partage l'écran, ça. وين نعيم اليوم مش معنا؟ ما مدام باش ما نكونيكتيو بنكونيكتيني ومهدي بي سي كهو باش ما الكونيكسيون ما تثقلش. Ah, c'est la dernière fois. Je connais فكرني. فكروا l'exercice قدامكم série ولا؟ Oui, madame. La dernière fois, ما عنديش قداش لقينا le temps وقتها on a calculé le temps d'expédition d'une trame. هكا ولا لا؟ قداش لقيناه؟ 1,562 fois 10 à la puissance moins 3 secondes. Ça, c'était le temps d'expédition d'une trame. On a le temps d'expédition d'une trame. Manège d'une trame, le protocole, il y a 3 en même temps. On va dire l'acquittement terre. Donc, le temps d'expédition d'une trame n'est que le temps d'expédition terre. Donc, ça, c'est le temps d'expédition d'une trame. La question suivante est de calculer le temps d'expédition d'un message de taille قداش 1 mégaoctet هكا ولا؟ Voilà. بدينا فيه ولا لا؟ Donc, un message de taille 1 mégaoctet. J'aimerais bien savoir 1 mégaoctet. Voilà, j'aimerais bien savoir le temps d'expédition de ce message-là. Du message هذا. On est d'accord. Hein? شنو باش نعمل؟ مدام Oui. احني باللي ما يخرجليش بارتاج. انا ما نعرفش اذا كان بروبليم عند العباد الكل ام ميساج تنحيو تعاود ترجع بدات معناتها يرجع. باهي انت ما جاكش بارتاج تاع الوايت بورد الكل في الميم بروبليم؟ لا سي بون. دقيقة. أنا نحل جملة فوالا. Et maintenant, En fait, madame, يدولي البروبليم من عندي أنا تخرج لي ديما كحلة. allez les c'est bon هاو جاني تاو. rien. B. Donc, maintenant, le problème c'est de calculer le temps d'expédition total du message. هلا نحن donné نتفكر شعطانا في الدوني فما دوني très importante c'était la taille de trame. شكون يفكرني مش قدامي l'énoncé. La taille de trame فيها 80. La taille de trame. قداش؟ 1024 bits. 1024 octets, donc 80 bits de service. Sont des bits de service. Nous, les bits de service, entre autres, c'est quoi les bits de service? De contrôle. كيت الآخرين معناها غير الدونnées. غير الدونnées. معناها ce sont les bits qui ont été ajoutés les données بتاعنا tels que شنو مثلا tel que شنو de contrôle
Hey, les bits de contrôle, les bits de service, les bits de contrôle tels que non, tout ce qui est détection d'erreur, les adresses sources. Et donc, les bits, l'adresse destination, contrôle de flux, l'adresse MAC. Donc, ce sont des bits de service qui vont nous servir à envoyer les données internes d'une manière plus ou moins fiable. Donc, les bits de service, ou les bits de service, ils vont être ajoutés lors de l'encapsulation. On encapsule, à chaque couche, on va ajouter des données. Les couches physiques, ils vont être codés, il y a un signal, et la réception, ils vont être décodés. On a la décapsulation. OK? C'est bon? Oui, madame. شو عملنا تو في الأميجا؟ كيفاش نحسب les données بتاعنا؟ نقسموها مدام على 944 باش نشوفوا قداش من الدوني معناها اللي حشنا بهم من غير السيرفيس هذوك يعطيونا شنو نعملوا؟ نقسموها على الام ميجا اوكتي اللي نقسموها على 944 اللي هي 1024 الا 80 باش نعرفوا خاطر هذوكم مخصصين للدنيا كاو ما يهمناش في السيرفيس باش يعطينا هذا النومبر دو ترا بعد نقسموهم سور 3 خاطر هو يتبعثوا 3 ترا مع بعضهم. Voilà. Donc, انا les données بتاعي voilà un message de 1 mégaoctet. Le 1 mégaoctet qui est envoyé d'une source A vers une destination B. هل 1 mégaoctet ايش فيه؟ ال 1 mégaoctet ايش فيه؟ فيه les 80 bits هذوما les 80 octets فيهم؟ لا ما فيهش. ما فيهش. Donc انا les données بتاعي sont les données هذوما ال 1 ميجابيت مثلت انا اللي عملت انكابسولاسيون لا حد شيء. Donc ال 1 ميجا اوكتي هذاك 1 ميجا اوكتي اللي هو 8 10 à la puissance 6 bits هكا ولا. Donc je voudrais savoir le nombre de trames اللي موجودين في les données اللي عندي. Donc le nombre de trames n'est que قداش قلت لي شكون كان عالي معايا؟ Le nombre de trames c'est égal à quoi؟ نعيم مش علاء مدام. نعيم مدام كان نقسموها على 944 على نقسموها على 1000 فويت خاطر اوكتي هكا سي moins moins 80 هكا ولا لا؟ اي مدام دقيقة. هنايا حتى نجم دوتي c'est 1024 bits وهوني نغزر donc non donc هنايا c'est 80 bits هوني هكا ولا وهوني 1024 bits je me suis trompée. Ok, donc هذا ايش تعطيني؟ Est-ce que vous avez fait les calculs là? خلينا نكملوا l'exercice. C'est égal à quoi? 8 1024 moins 80 شكون عنده؟ قولوا 8000 وحاجة. قد ايه الحاجة؟ 475 75 ترام. On est d'accord. هل 8000 هذوما 475 ترام نبعثهم أنا quand je vais les envoyer je vais les encapsuler أنا كل واحدة باش نزيدها 80 أوكتي ما يهمنيش فيها 80 أوكتي mais أنا réellement وقت je vais les envoyer قداش يلزمني ce qu'on appelle وقت باش نبعثوا les données soit نبعثوا voilà soit نبعثوا les données un par un ولا نقولوا les données en rafale معناها en bloc نبعث les données مع بعضهم. تو نحن في البروتوكول بتاعنا نبعثوا les données en rafale 2 3 معناها انا كي باش نبعث les données بتاعي باش نبعث des blocs
de 3 trams, tram 1, 3 هكا بعد نبعث البلوك اللي من بعده وبعد نبعث البلوك اللي بعده donc أنا عرفت le nombre de trams هكا ولا لا mais je dois savoir le nombre de rafales قداش من وحدة عندي قداش من بلوك donc le n هذاك c'est égal à quoi نقسم على 3 donc 8 قداش ترى 2000 حاجة 2825 2000 825 825 voilà 2825 donc le temps total d'expédition بتاع 1 ميجا اوكتي قداش عندي من غفال عندي التون تاع البلوك الواحد voilà c'est donc le temps total n'est que fini le temps d'expédition de message بتاعي هو قداش 2825 fois le temps d'expédition تاع الترام هكا ولا لا le temps d'expédition d'une tram قداش قلت لي بكريكا donc le temps total d'expédition du message اللي عندي اللي هو 2825 fois 1, pratiquement faute قداش calcul شكون شاد الكالكول مادام معناتها 944 على sur 2 fois 10 puissance 6 ولا علاه منين جبتها 944 1024 إلا 80 شنيا 1024 80 ولا سي كملنا نحنا هذه حسبناها nombre de tram عملناها 1024 80 نحينا 80 باش نعرف قداش لقيت 8475 ترام une fois لقيت le nombre de tram لازمني نعرف انا كي نبعث ما نبعثش بالترام نبعث بلوك دو 3 نكتب لك كان تحب لهنا le nombre de blocs le nombre de blocs اللي عندي le nombre de blocs c'est que le bloc il est envoyé pendant la expédition اللي لقيناها بكريكا اللي هو 1,5 ولا حاجة هكا le nombre de blocs هكا ولا le nombre ويني le temps d'expédition تاع bloc 1, 5, 62 معانا ولا لا مادموزيل oui madame donc كي أنا لقيت 2825 blocs de 3 donc كل bloc نعرف يقعد 1,5 donc totalité قداش تطلع 2825 fois 1,52 قلنا fois 3 2000 4,4000 حاجة 10 شكون رقع 294 قداش 4294 10 إيه أنا ضربتها في 1,52 ما حسبتش كاين باهي استني قداش لقيت سامحني أنا لقيت 4294 كي عملت 2825 fois 1,52 10 10 ولا ما غير 10 donc en millisecondes هذايا أي أنا خدمت بال 1,52 ما مشيتش بال 10 باهي donc في الآخر هذايا سي باش نقعدو سكوند الكل 429 سكوند هكا ولا donc ça c'est le temps d'expédition du message total selon ce protocole كان جا عندي بروتوكول واحد آخر يبعث سنين ولا ça dépend du protocole اللي يحكي لك عليه le protocole peut être معناها la conception بتاعو تنجم تكون كيما تحب انت tu peux concevoir n'importe quel protocole selon les besoins بتاعك باهي c'est bon on est tous d'accord oui مادام هي احنا المرة اللي فاتت كتبنا طون اكسبيديسيون هي تاي ترام سور دي بي معناتها لهنا خذينا نفس طون اكسبيديسيون تاع بكري معناتها حسبنا لا طون اكسبيديسيون ماهوش تاي سور دي بي هذاك لو طون ديميسيون تحكي عليه
le temps d'expédition, puis temps d'émission, ou puis temps de propagation, puis temps d'équipement. نعاود نفسره لك. لا واضحة. فهمت؟ ça c'est le temps d'expédition الكل. اش فيه؟ اش لقيناه نحنا قلنا وقت عندنا 3 خام donc 3 fois temps d'émission وعندنا البروباغاسيون تاع تروا ايميسيون هيك اقصد الطون ايميسيون حسبنا فيها 80 ولا في التايم تاع التخام. هي كي نبعثوها نحسبوا ب 80. داكور عرفت انت كي تبعث على السبور. شوف باش نفسر لك ما خير هكا بتاتر تفهمني. شوف ريت انا ريت هذا الموديلوجي بتاعي وين هاك وانا باش نبعث الدوني بتاعي ولا معايا باش نبعث الدوني بتاعي لو ميساج دو تاي ام مثلا باش نبدا نبعث وانا تاي ام باش نبدا نحضر اشاك فوا انا من الاول الام هذيك اسكو فيها لي بيت دو سيرفيس. لا من الاول ميساج كهو في ميساجك وبشويه باش نبدا نحط هكا بلوس كل مره باش نزيد كل مره في كل كوش جو في اجوتي جو في انكابسولي في الاخر باش يكبر باش يولي عندي تايب تاعو ام بريم. شنو الفرق ما بين الام والام بريم اللي باش نبعثها الام بريم غيالمون في السيبور؟ شنو الفرق ما بيناتهم؟ هي هاللي بيت هذوما دو سيرفيس. هذاك وقت نعمل ليميسيون باش نحسب غيال معناها هي فيها لي دوني دو سيرفيس. الاول هنا وقت جو في انفوي الروكيت مازلت باش نبعث الدوني بتاعي نزلت انا الان يوزر من فوق في الكوش ابليكاسيون لي دوني اللي انا غيالمون باش نبعث. وكذلك عليه من الاول كي قسمت ما نحسبش في الميساج ما نحسبش لي 80 وكي نبعث في السيبور طون ديميسيون هوني طون ديميسيون وقت جو في ايميتر لي دوني بتاعي باش نحسب لي دوني que j'ai ajouté lors de la calculation. C'est clair? madame, merci. De rien. Donc, l'exercice, le dernier exercice, c'est bon. L'exercice اللي قبله هذا ما عملناهوش. L'exercice 3. قريتوهوش l'exercice 3. Quel est le délai de transmission d'un message de taille M octet entre deux applications couche 7 du modèle OSI? Sachant que la couche présentation a un temps de traversée proportionnel à la taille de message de alpha seconde par octet, les couches de 2 à 5 ont un temps de traversée constant bêta, la longueur du support physique c'est L, la vitesse de propagation sur le support est V, le temps de traversée de la couche physique et de l'électronique et de l'électronique émission-réception est négligeable. La taille des enveloppes ajoutées par les 6 couches est 6 octets. La question, quel est le délai de transmission du message de taille M? باش نرجع للوايت بورد وتعاونوني خاطر مش قدامي الواحدة. دونك هو يبارل هنا شكون يقرا لي نونسيترا؟ شكون يقرا لي نونسي مش قدامي منجمش سويتش ما بيناتهم. نقرا مدام. يقرا نتبعوا معك ترى. Quel est le délai de transmission d'un message de taille M octet entre deux applications couche 7 du modèle OSI, sachant que la couche présente... Donc, quel est le délai de transmission entre deux couches du modèle OSI couche 7 معناها أنا entendu عندي l'émetteur A ou l'émetteur B où ils vont être comme une communication entre les deux. هذه la couche 7 du modèle aussi. نحب نعرف أنا le délai de transmission من اللي نبعث الدوني بتاعي للي دخلت للبي. C'est ça la question ولا؟ هكا ولا؟ le délai de transmission من اللي نبعث
données بتاعي. Ensuite, sachant شنو هما les données اللي عندنا, les hypothèses اللي عندنا. La couche présentation a un temps de traversée proportionnel à la taille du message de alpha seconde par octet. نعاود لي سامحني. La couche présentation a un temps de traversée proportionnel à la taille du message de alpha seconde par octet. Donc, la couche présentation est la couche numéro 6. هكا ولا لا؟ عملنا نحضروا. La couche numéro 6. Donc, on a un temps de traversée qui est proportionnel à la taille du message alpha seconde par octet. معناها قداش le temps de traversée de la couche session de la couche présentation? نضربه في الام. هيعطيني. les autres comme Alpha M, madame. Alpha M, c'est proportionnel à la taille du message, c'est alpha M. بعد كمل اللي بعد. Les couches 2 à 5 ont un temps de traversée constant bêta. 5 c'est la couche كوني. 4, 3. Session. قالك ترافيرسي منين لمنين من couche 5 à la couche قداه؟ 2 هذا الكل شبيه؟ بيتا traversée constant bêta. بيتا ومن بعد la longueur du support physique est L. Donc نحط هكا معناها هنا sont connectés مع بعضهم. La distance ما بيناتهم c'est grand L. هكا ولا شنو آخر؟ La vitesse de propagation sur le support est V. Donc attendez, la vitesse, attendez, la distance du support c'est égal à L et on a une vitesse V. V est caractéristique d'un support physique. شنو آخر؟ Le temps de traversée de la couche physique et de l'électronique émission-réception est négligeable. La taille totale des enveloppes ajoutées par les... بالكعبة. Donc la traversée, je m'en ai la traversée de la couche physique et l'électronique, est négligeable. Je m'en ai. معناها الكوش الاخرانيين ما ياخذوش وقتها. فوالا on néglige. جريت البارتي هذه باش تعاد باش نعمل لك الكوداج بحذر هونية البارتي هذه كلها سي نيجليجابل. التريتمون اللي يعملوا الكل سي نيجليجابل. حذر الدوني بتاعو بعضهم هاي كملوا ولا ما نكملوش. باش يخلص لهنا بعد انا بعثت ولا لا؟ استنى نحط انا جي انفويي لي دوني نتبع في الدوني بتاعي انا تاك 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 l'envoi des données. Je vais envoyer les données sur mon support physique. هكا ولا لا؟ شفما لهنا. فما un temps ولا n'oubliez pas là on est en train de calculer quoi? Le délai de transmission من هنا نعاود نرجعها حتى لين يخلط. دونك هذا شنو؟ جرين هذاك اللي عملت له انا envers شنو؟ C'est le moyen de transmission. شنو؟ Elle surveille le temps avec de transmission. هي أنا هاني قاعدة نبعث transmission c'est الكل من اللي بعثت للي خلط. هذا envers c'est quoi? Propagation. Voilà, les données vont être propagées sur le support physique. C'est le temps de propagation. اللي هو égal à quoi? Distance sur la vitesse. Voilà, donc c'est L sur V. On est d'accord? À la réception, شعنا في الكوش الأولانية نفس الحكاية s'applique. هنا c'est négligeable. هكا ولا لا؟ بعد في الكوش الآخرين
2, 3, 4, ça n'a eu. Je vais en 2, 3, 4, 5, 6, 7. في les couches هذوما شنو فهم؟ شي عاود نفس الخدمة ما هو التريتمون. Le traitement في l'émission ولا في la réception هوني عمل l'encapsulation. هوني il va faire une décapsulation باش ينحي. On est d'accord ولا؟ Oui. C'est le cours راهو. C'est une application du cours راهو. ما في حد شيء كان فهمنا لو موديل اوزي بشويه بشويه كيس كي سباس احنا هابطين اون كابسول اون اجوت فما دي تريتمون وقت اللي يقول جون كابسول معناها جاجوت دي دوني فما دي بروتوكول معناها فما دو طون اجوتي حتى للنخلة لي سيبور فيزيك نبعث لي دوني بتاعي il faut être propagé حتى يخلطوا للريسبسيون في الريسبسيون il va recevoir في الكوش فيزيك ديكوداج سرارة بعد ديكابسولاسيون حتى لين يخلص الكوش فوقانية سي لو كور هذا ما زدت حتى شي من عندي دونك سي بيتا هكا ولا لا؟ أي مدام. au niveau de la couche 6 تبدلت حاجة سي ألفا donc le temps الكل اللي بتاع الترانسفير ولا الترانسميسيون le temps total الكل سي قداه؟ deux fois alpha n plus bêta وحدها تزيدها L sur V. Voilà, c'est 2 fois alpha m plus bêta ونزيدوها temps de propagation. C'est bon? Hein? علاش مش 4 بيتا خاطر هو قال لي الطون ترافيرسي كونستون ا بيتا مش معناها كل كوش تاخذ بيتا Dès de traverser de la couche انا نرجع للانسيه وين هو ثقة قال بيتا فيني les couches de 2 à 5 ont un temps de traversée constant bêta كلهم مع بعض de 2 à 5 كونستون ما خصش معناها كل كوش قد الاخرى كل واحده لا من 2 à 5 ont un temps de traversée كلهم مع بعض واضح مدام وي يا هوني ما قلناش الطون تاع الابليكاسيون l'application هذيك كليك وتهبط ما نيجليجابل ما تمس ما عندك فيها حد شيء دونك سوزونتوندو حتى أنا حاجة أخرى هو في الآخر بالكل قال la taille totale des enveloppes ajoutées par les 6 couches est de E octets. مادام معناتها الكوش السادسة باش تتبدل ولا باش تولي او بلس ام معناتها الفا فوا او بلس ام ولا E هذيك الواحد مادام عندي رجعت نورمالمون كي الام تاع الريسبسيون كهو مش تاع ليميسيون تاع الريسبسيون مش تاع الإيميسيون فهمتش عايزكم تسحقوا على الأو هما باش يزيدوا الأو مادام هو الأو أنا حسب ما فهمت ما عندكش يزيدها في البارتي أو هو هابط يبدأ يزيد بشوية بشوية هابط معناها هوني دونك من بعد هوني دونيكي باش تتبعث هوني دونيكي باش تبعثها باش تكون ام بلس او حابش تكتب اللحظة المدام يعني دقيقة بالله تشكشكت دقيقة جوي هوني الدونيكي باش نبعثها هنا ما هاك عندي وانا بعثت ام لهنا باش نبعث هنا كيف تخرج من الدوني من الكوش الاولانيه هذايا تبدا التايب تاعها قداه ام بلس او اوني داكور ولا هذوما لي كوش مدام فين مش قاعد ظهر حطينا ثقيلة يجيك حطينا جاتكم هبطوا اللوطة تتراوح دونك انا دونيك بعثتها من الاول التايب تاعها ام كي نبدا نمشي اشاك فوا جون كابسول جاجوت لي دوني كي نخلط انا
هوني je vais émettre les données هونيا التايب بتاعهم قد ايه les données بتاعي c'est m plus e زدتهم بكري قالي عليهم كيما بكريكا 80 بيت هكا ولا اي ولا وي مدام. فهمنا كي جيت لهنا pour émettre les données بتاعي نبعث m plus e هو قال لي نرجع للوورد قال لي في l'énoncé قال لي le temps de traversée de la couche physique de l'électronique d'émission-réception est négligeable. Donc هذه واحدة شفت une contrainte ولا une hypothèse qui a éliminé l'autre. نحيو هذه نحيو le temps de traversée de la couche physique de l'électronique négligeable نحيوها ماهيش négligeable. كان أنا ذيك ما عطيتها لكش أنا الكونترانت كما قلت لكش négligeable. شنو باش تزيد؟ معايا تفهم فيش نحكي؟ يا اخي هي مدام بربي كل واحده نيجليجابل تو نيجليجابل شنو نيجليجينا شنو معناها نتاع الكوش ابليكاس كوش يا ربي فيزيك الاخرى اي كنا نيجليجي لو طون ديميسيون اي دو تريتمون في الكوش فيزيك حسبناها assez rapide donc on a négligé l'émission. Si je néglige pas l'émission هوني عندي طون ديميسيون تبعني شوي هوني مع الحسبة اللي حسبناها هذيك الكل الفوق اللي هي اش قلنا نحنا لا اله الا الله اش عندنا عندنا الفا ام عندنا بيتا الفا ام هكا ولا ومن بعد زدنا بيتا هكا ولا خلطنا للكوش 2 وقفوني كي ما تفهمش وقفنا للكوش 2 عملنا الفا ام بلس بيتا هكا كي نجيو في الكوش فيزيك باش نزيد انا باش نبعث نزيد لو طون ديميسيون اللي هو قد ايه لو طون ديميسيون اللي هو لا تاي تاع لي دوني بتاعي سور لو ديبي اي ولا مش وينكم ما عطانيش دي بي اي هو ما عطاناش دي بي هو خاطر في الاكزرسيس هو حط ايبوتيز وكسرها بالاخرى الاولانيه قال لك اون نيجليج ومن بعد عطاك التاي او هذا مادام لا نيجليجي دونك التاي هذيك انا ما نسحقهاش سوبوزون كو ما قالش نيجليجابل سوبوزون زاد عطاني الدي بي فهمت دونك نحيت ليبوتيز لافون ديرنيير وزدت اون اوتر ايبوتيز في بلاصتها لو دي بي ايكال دي دونك الاكزرسيس تقلب ما عادش هو بيد هذا معناتها باش نوليو نزيدوها دو مش معايا ام بلس او سور دي شنو هذا باش نعاود بوغ سو اللي ما فهموش اوني داكور تبعوني دقيقه برك هذه لا كوش 7 ولا اش قلنا بعد عندنا في الكوش 6 عندنا الفا ام هكا ولا ومن بعد لي كوش اللي من بعدهم حتى للدو سي بيتا باهي اوني داكور حطوا 6 5 4 3 et 2 on est d'accord حتى لهنا باهي انا تو مش نقولك نيجليجابل دونك مادام ما قاليش نيجليجابل دونك انا هنا عندي ان تريتمون باش نخدمو وعندي هنا ان طون ديميسيون الطون ديميسيون هذا استقلا كوا الطون ديميسيون هذا باش يكون ام بلس او سور دي صحيح قلنا هوني بام كي نخدم انا هنايا التخام بتاعي شنيا لا تاي بتاعها هنا على سو نيفو لا في الكوش الاخرى سي ام بلس او دونك لو طون ديميسيون بتاعي شنو سي ام بلس او سور لو ديبي donc انا je dois prendre en compte ce temps d'émission là je vais envoyer les données بتاعي tac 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 donc نستعمل le temps de propagation اللي هو elle surveille rien ne va changer ونجي في الريسبسيون كيف في الريسبسيون ما عادش نيجليجابل ولا عندي هنا le temps de réception اللي هو كيما le temps de d'émission il va recevoir l'information بتاعه
باهي ومن بعد الباقي يقعد هو بيدو. مادام le temps de propagation ne dépend pas من التاي بتاع خدش بتبعث شملة قد تبعث 1000 قد تبعث 2000 3000 نفسه كيف طيارة كي تبدا تمشي ولا فيها 2 عباد ولا 10 عباد تبدا الفيتاس بتاعها. مدام يا أخي طون ديميسيون هو نفس الطون دو ريسبسيون. ريسبسيون كيف تحسب يا أخي مش نورمالمون نحسبوه مرة بركة هو خاطر باش تزيدوا كل وقت متاع ليميسيون كهو. ومن بعد في الريسبسيون نحسبوه ساعات في الريسبسيون بوغ ابسوربي باش تاخذ لي دوني نتاعك باش ياخذهم ويعمل ان تريتمون. نحنا ديما اون كونفون جينيرالمون معناها اون كونفون لو طون دو ريسبسيون مع لو طون دو تريتمون لا ريسبسيون. ديك تحب تحسبها صحيحة نحسبها لو طون دو ريسبسيون وحدها. المهم كي تشوف لا تاي بارابور او ديبي هو بالحق راهو باش يطلع نيجليجاب. فهمتك تشوف لا تاي بتاع الدوني اللي باش تبعثها تخام هذايا ولا بارابور لو ديبي باش تلقاها نيجليجاب هي ريالمون. فهمتني شنو الفرق توا ولا لا؟ أي سي بون. دونك فيت اتونسيون في الدوني اللي نعطيها لك انا كلهم كيف في اللي كوش الكل كيف ساعات يقول لك ينحي نيجليجابل ولا مش نيجليجابل. انت tu prends en compte ça انت تكتبهم الكل ومن بعد tu négliges بشوية كان خلالك. on est d'accord. هذا c'était un exercice عدتو برشا مرات في ال DS وديما يغلطوا فيه ديما نعرفش عليه. راهو هذايا c'est une application للموديل اوزي. معناها فهمت الموديل اوزي comment ça marche كيف ترى الموديل اوزي كيما انت تعمل ان بروغرام معناها ان بروغرام مين في السي وفيه دي موديول باش تعيط لهم. كل ما تعيط الفونكسيون فما ان طون هكا سي لا ميم شوز من كوش لكوش. اون كوش سي اون حسبها سي اون فونكسيون حسبها ان بروغرام برينسيبال وفيه ابل الفونكسيون سي لا ميم شوز. راه هذاك بايب ما بيناتهم ولا. J'espère que vous avez bien compris le modèle OSI. في الطون ايميسيون ما نحسبوش الالفا خاطر الطون ترافيرسي ما تحسبش. لا le temps d'émission c'est la taille. ديما le temps d'émission c'est la taille sur le débit. taille تاع الدوني اللي فشحتها sur le débit اللي عندك. زيدوا شوفوا ثبتوا كان عندكم مشاكل ومزيد لنا سيونس واحدة أخرى حضروا لي كيستيون تاعكم. باهي سي بون جو باس. وي مدام. عدلنا حاجة أخرى في السيري هذه ولا سي بون كملناها؟ هذا عملناها هذه comparaison des topologies. خليو هذا خليو تنعملوها يا غدوة يا مرة أخرى. سي با أوسي اللي حابة نعملو أنا على زادريس اي بي خاطر المرة اللي فاتت فما دي كيستيون جاوني أنا جي سونتي اللي فما عباد مش فاهمة لي زادريس اي بي. والواحد فهمتك من اكزرسيس ما حطيتش في سيري خاطر راني السيري الثانية عندي دي زيكزارسيس اما بيسكو ما هو ما قريتش كيما قبل دونك سيري ما حضرتش لي زيكزارسيس خاطر ناخذ منا الحقيقه جو با بريباري لا سيري باش نحضرها باش يبدا فيها كل شيء اون فوا بور توت. خاطر سيري 1 و 2 هما يمكن فيهم لي زيكزارسيس تاع سيري 1 2 3 و 4 تاع عمليه ولا دونك نقصت منهم. باهي عرفت ناخذوا ان اكزرسيس بالله تبعوني بالله اللي مش فاهم يقول ما فهمتش ما يخليهاش. راهو لادريس لها جي بي ما فهمتوش بعد تحل راهو في التي بي تروح في لي زيكزارسيس. سي تري امبورطون دو سافوار لي ادريس اي بي. باهي يا سيدي باش ناخذوا تبعوني لادريس 172 24 ومنها هكا رابيل لادريساج وكل شيء ونطلب منكم تحاولوا تخدموا مش انا نقعد نخدم وحدي. دونك هذه لادريس
Bonjour. هاك رجعت. l'ordinateur تقص عليه un problème auto يرجع. Juste نعطيكم l'adresse IP. Vous notez l'adresse IP en attendant l'ordinateur تاعي يرجع. باهي. Donc 172.24.245.25. Vous m'entendez? Oui. Ben, donc pour cette adresse-là, j'aimerais je te بداو تخدموا le temps اللي تحل لي عندي un problème ساعات donc vous la question demandée نحب تعطيني la classe d'adresse le masque par défaut et l'adresse de réseau ترى نبداو بهذايا Oui. Vous m'entendez? Oui, madame. عاشيني ترى كلاس بي مدام. la classe c'est la classe B علاش la classe B خاطر ما بين 128 و 192. باه والا نرجعوها اون بينير اللي فما شكون ما يقصش ولا ما يحبش دونك ترجعها الكل اون بينير كي ترجعها اون بينير نلقاو 172 الاولانيه مع 128 ولا لا هكا ولا لا لوكتي الكبير du poids avec le plus fort à gauche 128 اسمه يكون 1 اللي بعده 64 يجيو اللي برشا دونك ناخذ 0 donc déjà les deux bits l'oulanine c'est 1 0 donc c'est la classe B le masque par défaut c'est quoi puisque c'est la classe B je m'en ai à la classe B 255 00 donc la classe B معناها les deux octets et à gauche vont être l'identifiant va représenter l'identifiant d'un network tag. Donc les deux octets l'oulanine نقولهم 1 1 les deux bits les octets l'oulanine donc 255 255 00 on est d'accord l'autre باش تحل l'ordinateur ونكتبو un problème on est d'accord Oui. les autres pas de problème là-dessus hein oui Oui, madame, c'est bon. c'est bon. تعطيني
l'adresse du réseau par rapport à ce, l'adresse du réseau par défaut. Je m'en ai l'adresse du réseau par défaut. En utilisant le masque par défaut, masque d'adresse par défaut. Voilà. C'est l'adresse du réseau si on applique le masque par défaut. Je t'attends parce qu'on a classe B. Donc, nous les deux octets. Nous les vous m'achetez à l'adresse du réseau par défaut. 172 24 00. 172 24 شنو هي l'adresse اللي عطيتها لكم ماما 172 والاخرى قد 24 245 25. باهي خاطر انا كتبت على الواحد ومن بعد ما نعرفش شنو اللي كتبت. باهي توا عملنا le masque par défaut, l'adresse du réseau par défaut. Tوا je voudrais obtenir par exemple le masque modifié si je voudrais avoir 200 machines 200 machines 200 machines voilà 20 machines 200 machines dans le sous-réseau. Maya? Oui, madame. أنا باش نعمل بارتاج ما حبش تدخل. Voilà. Ah, c'est bon. Finalement. Désolée, hein. Désolée. Désolée. Qu'est-ce qui se passe? Ah. كوني مل عليا une autre fois l'adresse cardinaire 172. J'ai comme le partage dans l'écran. C'est bon, hein. Oui, madame. Donc, je vais écrire l'adresse 172. Regarde. Désolée, mais ça, l'ordinateur, ça arrive. Aïe, aïe, aïe. Madame? Allô?
0.25. 0.25. Donc, pour cette adresse-là, شو عملنا المرة الأولى؟ تعطيني الكلاس. الكلاس سي لا كلاس ظاهرة بي. علاش الكلاس بي؟ خاطر كان نجي نحط 172 بتاعي اون بينير، شنو باش نلقى اون بينير في 172؟ 172 اون بينير تبدا ب 1 0. 128 ديجا، الاخرى 64 0 لين نزيدوها 32 دخلت لنا، ومن بعد الاخرى 0 ومن بعد بعد عندي الثانية، بعد عندي 0 0 en principe 24 24 voilà. Ça c'est 172. كي نشوف أنا 172 نقول les deux bits هذوما 1 0 donc c'est classe B. Et du coup في الكلاس B شقولنا في الكلاس B الاي دي تاع النتورك c'est les deux octets هذوما الاي دي تاع النتورك تاعي. Donc le net mask تاعي شنو باش يكون؟ le net mask باش يكون 255.255.0.0 هذا شكونه؟ c'est le default net mask. Voilà le net mask par défaut. Ok? Tawa, j'aimerais bien savoir, voilà, appliquer un autre net mask qui va me permettre de trouver 200 machines par réseau. Ça, la machine avait, elle appartient à quel réseau selon le net mask? Ça, c'est mieux à la machine A. La machine A appartient à quel sous-réseau? À quel réseau plutôt? Un réseau, ouais. À quel réseau? 12.24.00. Ah, yeah. Même s'il est très lent, l'ordinateur, qu'est-ce qui se passe? Appartient à quel réseau? Si on applique le netmask avec, je redonne les deux octets l'oulanine, donc je redis, elle appartient au réseau 172, 127 avec 172.24.0.0. Ça, c'est le réseau où la machine A existe, elle appartient par rapport au default net mask. On est d'accord là-dessus. Donc, je voudrais que vous me donnez un net mask modifié avec un par défaut qui va me permettre d'avoir 200 machines. Très lent. واضحة الكتابة؟ Oui, madame, واضح. Pour obtenir le net mask qui va me permettre d'avoir 200 machines, شنو يلزمنا نعمل؟ باش نفسر أنا هكا شوية. دونك أنا عايزتي فيها 4 أوكتي ولا؟ هكا ولا؟ الأوكتي الأولاني هذا بيسكي كلاس بي، دونك هذايا مانيش باش نمثلو طاو بيسكي كلاس بي معناها هذايا تابع للنتورك اي دي، ننسى هذا. انا كي باش نخدم على 200 ماشين، انا حاجتي ب 200 ماشين باش نتلهاه في لي سيزوكتي اللي قعدوا لي. متفاهمين؟ متفاهمين معناها قاعدة تكتب الوايت بورد. سامحني؟ اللوطة قاعدة تكتب الوايت بورد. قاعدة نكتب. اهبط شوية، انا كل مرة نطلع ونهبط جو سي با. مادام توكي هو معناها لهنا ديجا ياخو أكثر برشا من 200 ماشين، ما تسميش معناها ديجا ريقلة ولا لازم حاجة قريبة.
عليه أكثر من 200 ماشين. زلنا ما عطيناش نحنا نت ماسك. اي معناتها في الكام من تاع النت ماسك تاع الديفولت نتورك. يعطيني برشا ذاك. قداش يعطيني من الماشين؟ يعطيني 2 على بسون 16 موان 2 اللي قاعدوا لنا توت لي كومبينيزون هذوما النت اي دي. والاخرين هذوما شنوما؟ اي دي هوست نسميوهم ولا تخيلوا ظهرت لكم الكتيبة. فوالا اي هذوما اللي قاعدوا اي دي هوست. قداش عندي من كومبينيزون نجم نعملها هنا تاع لي ماشين بالنت ماسك القديمة باغ ديفو جي 2 على بسون 16. فوالا توا انا ما نحبش 2 على بسون 16 موان 2 ماشين، نحب 200 ماشين. انت كي 2 بسون 16 معناتها البسون ماشين تاعك تنجم تحطهم ما فماش مشكلة. دونك نهرش عليه. باش يقسمهم على خاطر هما ك 216 ماشين هذوكم هو في السوسيتي تاعو مش يستعملهم الكل. علاش يعمل في الكاسبياج ده؟ وي مادام كنقول عندي معناتها 200 ماشين ما يهمنيش في النمبر دو سو ريزو جملة عبارة عندي ريزو بركوكا. لا عندك لوغيست عندك دي سو ريزو مادام قسمتهم انتي ونت ماسك تبدل معناها عندك دي سو ريزو. انا باش نخدمو نشوف تو انتي باش نقسموهم تو نحنا بيسكو هو يحب 200 ماشين كي هو يحب 200 ماشين دونك اش معناها انا باش نجي للاي دي هوست هذايا وباش نقسم باش نقول فما اون بارتي هذايا للهوست هذه باش نستعملها للهوست وهذايا البارتي باش نخليها للسو ريزو. دونك انا لي ماشين بتاعي باش يوليو مقسومين على دي سو ريزو. مانيش نستعمل الدول. مادام كي نجي قال 200 ماشين من غير ما نقسمهم على دي سو ريزو حتى نجمو نحطوها كيما هي. مال هنا يحب قسمهم على دي سو ريزو دونك لازم نبدل. لازم تبدل قالك نت ماسك موديفيي معناها tu vas modifier le net masque pour avoir 200 machines. Pour avoir 200 machines هات نمشي معاك شوية لعل تفهمني اش نحكي ومش نخلطو. شوف كي انا نحب 200 ماشين هاد 200 ماشين هذوما كيفاش نجم نكتبهم كيفاش نجم نعملها قداش يلزمني من بيت pour définir ces 200 machines. Oui قداش يلزمني 8 بيت 2 معناها 2 على بيسونس 8 قداش يعطيوني 200 54. ثبتوا لي 5 6 ولا 54 نو كان نحيو الزوز تاع لا انا حطيت لك 2 على بيسونس 8 الساعه 256 هو حاجته نعطيك الوحده الصحيحه. انا مثلا حاجتي 200 ماشين je dois chercher P هكا ولا لا tel que 2 à la puissance P moins 2 doit être supérieur ou égal à 200 machines. هكا ولا لا je dois chercher le nombre de bits qui va me permettre d'avoir voilà de coder voilà 200 machines. Donc 8 bits et café uni pour avoir 200 machines. Et voilà. Oui, madame. Eh. Donc شنو النت ماسك باش يكون؟ دونك شنو باش نعمل انا؟ اش قلنا؟ تبعني دقيقة برك. قلنا انا ديجا هو كلاس بي سي امبورطون باش نعرف الكلاس بي. دونك لي دو زوكتي الاولانيين انا نعرفهم 255 هكا ولا؟ داكوغ قعدولي لي زوكتي اللي انا باش نخدم فيهم. انا نعرف اللي 8 بيت هما ديستيني بور لي ماشين. نجي نبدا نعمر من هنا لي ماشين الهوت بتاعي لي ماشين هوت نجي نعمرهم ادغوات 1 2 3 4 5 6 7 8 هذوما لي 8 بيت اللي حاجتي بيه. قعدوا لي هذو
هذوما je peux نحطهم الكل دي 1 2 3 4 فوالا نحطهم هنا دونك ديما قلنا هكا تمشي suite de 1 وهكا تمشي suite de 0 pour avoir le net masque. Le net masque, c'est une suite de 1 suivi de suite de 0. Donc, le net masque qui va me permettre d'avoir 200 machines, c'est 255.255.255.0. C'est bon? قداش عندي من ماشين نعرفهم عندي 2 à la puissance 8 moins 2 machines نقول لك quel est le nombre de machines qu'on peut avoir selon ce net masque قداش من nombre de machines selon ce net masque nombre de machines voilà nombre de voilà nombre de machines hautes قداش 2 à la puissance le nombre de 0 moins 2. أول ماشين قديه؟ أول ماشين نمروها 1 نحيو 0 2 ثم نحينا 0 نحينا الآن دونك أول ماشين نعم مادام ممكن يقول لي مثلا في الريزو هذايا ويحب 2 على بويسونس 16 ماشين امبوسيبل ما لازمناش نساهم لي بيت نتاع 2 على بويسونس 16 ماشين 2 على بويسونس 16 ماشين 16 ماشين سي لو ريزو هذا مش نجمش هذا يعطيك 200 على بويسونس 16 ماشين هذا ديفولت نت ماسك باهي مادام كان نحب على بسونس 17 صافي معناتها نفوت العدد اللي عطيته ما تنجمش داك وقتها تتنقل تمشي ندور بسونس 16 ما تنجمش خاطر موان 2 هو لا ليميت هذه لا 16 موان 2 le nombre de machines ça dépend de la classe اللي انت بتستعملها باهي d'autres questions d'accord c'est bon كمل oui madame باهي donc نحن عملنا le net masque modifié pour avoir 200 machines. عطيني l'adresse de ce réseau où elle appartient à la machine اللي عندي selon ce net masque. La machine A, elle appartenait au réseau 172.24.00 selon le net masque par défaut. Donc, cette machine هذيا elle appartient à quel sous-réseau selon le net masque جديد اللي حاطينه. super هذه. net masque جديد اللي هو 255 madame oui 172.24.245.0 donc la machine A elle appartient كيفاش نعرفوا نحن le sous-réseau اللي هي فيه نعملوا un et logique voilà montre l'adresse mais بتاع نعرفوها ولا نكتبها ايه ها c'est bon madame donc l'adresse IP ونعمل ايه logique مع شكون مع le net masque يعطيني في الاخر l'adresse de ce réseau où elle appartenait. Donc la machine elle appartient au réseau 172 باش تقعد 24 باش تقعد الاخرى قديه 245.0 donc la machine elle appartient au sous-réseau de 172.24.245.0 نحب نعرف توا le numéro de la machine هذايا
rentrer le numéro de la machine في ce réseau. تعال 25 قداش؟ 25 25 كيفاش تكتب؟ كيفاش نعرفوا لو نيميرو؟ كيفاش نعرفوا لو نيميرو دو لا ماشين؟ أيوة من آخر بارتي آخر أوكتي في الأدريس ولا خاطر فوالا دونك أنا عندي تروازي نعاود نكتبها 172.24 هكا ولا لا؟ point 245 point 25 هكا ولا هذه l'adresse de la machine A. l'adresse de la machine A أنا اللي يهمني شنو؟ أنا بارتي هذوما ثلاثة الأولانيين خاطيني ولا؟ هذا تبين شنو؟ تبعين هذا ليدونتيفيون تاع الريزو هذا سو ريزو هكا ولا؟ وهذه تقاضي تاع الماشين يلزمني هذايا مادام 25 نكتبها sur 28 بيت sur 8 بيت دونك لو نيميرو دو لا ماشين تاعي باش نقراها في الكادر هذا هنا 25 بيت 25 لو نيميرو دو لا ماشين سي 25 في 8 بيت 25 المرة اللي فاتت لقيناها وقتها أقل كانت تفكروا وقتها sur 9 بيت دونك l'exercice المرة اللي فاتت تفكروها donc le numéro de la machine هنا c'est 25 ok باهي تعطيني توا dans chaque sous-réseau اعطيني le premier sous-réseau شكونه et la dernière machine de ce réseau. Le premier sous-réseau شكون 172 24 10 10 علاش بديتو بالآ ما يبدأ من الصفر 00 اي 0 سي هذاك sous-réseau الأولاني 00 اللي بعده 10 اللي بعده 20 وانت ماشية donc تنجم تعمل لي combinaison نقولك la troisième machine dans le deuxième réseau شنو هي نمروها مثلا فهمت donc tu peux faire les combinaisons تاعك باش تلقاهم الكل c'est clair صعيبة هذه الحكاية سي كلير مدام مش صعيبة juste ترد مادام بروميير ماشين تبدا بالان ولا بالزيرو؟ بالآن ماشين الأولى بالآن قلنا نحن علاش نحيو الدو هذوكم الزيرو هذيك ما نستعملوهاش للريزو بالآن هذيك للديفيزيون كي يبداو كلهم هذاك نحيو كعبتين نحن نحيو الكعبتين اللي يبداو كلهم زيرو ولا كلهم هذاك نحيو الكومبينيزون هذوكم اللي نحيوهم دو كومبينيزون نحيوهم معناتها الزيرو و 255 وفي السو ريزو متخطفش الفازة هذه لا تخدم لو ريزو بوان زيرو والريزو كله تخدم ميرسي سي كلير دونك حتى في اكزرسيس يبدا يتبلد عليك يقول لك مثلا لا تروازيام ماشين في الدوزيام سو ريزو ولا كاتريام ماشين في السانكيام ريزو وكالي لا بروميير ماشين دو درا شنو ما تخافش ما فيها حد شيء المفيد ريت هذوما انا مرابعتهم هنا هذوما هذه لازمك تعرفهم هذه اي دي ريزو خليها ما نمسهاش خاطر كلاس بي هو زوز ولين ما نمسهمش نلعب كل في لي بارتي هذوما لازم نعرف الماشين وين تقف ولا سو ريزو وين يقف ونعمل لي كومبينيزون تاعي الكل
فهمت؟ زيدوا des exercices هكا ولا c'est bon؟ Il y en a plusieurs. أنا حبيت في بالي جاي هكايا أنا حطيته هكاكا فما اللي النيميرو دو لا ماشين ما يبداش هذا اللي مكتوب هوني ما عنديش توا بالضبط نحط هكاكا لابوغلات ما عنديش واحد نحضر لكم الغدوة ان اكزرسيس هكايا وان اكزرسيس مازلنا بتاعك تاع الديتكسيون ديغور غدوة نعملوهم 2 اكزرسيس ولا 3 اكزرسيس نخدموهم وكان عندكم دي كيستيون ابعثولي دوت لي فاصون ريت النت ماسك وهذايا البارتي هذايا يجيكم ان اكزرسيس هكايا تقعدوا نعملوا ان اكزرسيس فيه ان تابلو نحطوا فيه لادريس لا بروميير ماشين البرودكاست اي تو سا نعملوا ان ريكاب عليهم الكل باش يبدا واضح باهي سي بون واضح دو ريان دونك استنى ما تخرجوش باش نعمل لا ليست تاع شويه لي انا نعمل البريزون فوالا دونك غدوة en principe العشرة غير ربع vous me confirmez ولا ça y est c'est confirmé نعيم Normalement, c'est bon, madame. c'est bon ok mais alors غدوة العشرة غير ربع نكملوا نحاول نحضر السيري نبعثها لكم ونكملوا les exercices تاعنا كاين si vous avez des questions vous pouvez m'envoyer كان تحبوا une séance في الساعة ما يقلقنيش تفهموا قولوا لي c'est bon Oui, madame, c'est bon. باهي مدام اوكي اوكي يلا جو فوليت شي طيبة et bon travail et bon week-end غدوة باش نشوفكم معانا Merci, madame. Merci, Oui. madame. Au de revoir. rien oui شكون عنده كيستيون يعطيك الصحة مدام. غير مزيان ولدي شكون عنده عاشكم. كيستيون سي بون نقول لكم باي باي بفضلك مدام. ربي يخليك عايش ولدي ربي ينشحك اوكي يلا جو فوليس يلا تشاو تشاو باي باي يعيشك مدام. يعطيك الصحة مدام. لا ما تحسن يعني. وينو سالم الزهقة